السلام عليكم. الunité 4 les plantes. الدرس الأول les différentes variétés de plantes. الأشكال المختلفة ديال النباتات. ملخص je peux trouver des plantes partout. كنقدر نتلاقى النباتات في كل مكان. Dans les forêts في الغابات. Dans les champs في الحقول. Dans les déserts في الصحاري. Et dans les jardins وفي الحدائق. Certaines peuvent vivre dans l'eau. بعض النباتات كتقدر تعيش في الماء. Les plantes n'ont pas toutes la même forme. النباتات ما عندهاش نفس الشكل. الدرس الثاني les parties d'une plante. الأجزاء ديال النبتة. ملخص les plantes sont très variées. النباتات متنوعة بزاف. Leur tige, ساق ديالها, peuvent être grimpantes. كيقدر يكون متسلق. هانتوما لاحظوا معايا هاد النبتة. متسلقة مع هاد الجدار الخشبي وكتقدر تسلق حتى مع الحيطان. رامبونت زاحفة بحال هاد النبتة اللي هنا. ودغوات ولا مستقيمة بحال هاد النبتة. لي فوي اون دي فورم فاريي الأوراق عندها أشكال متنوعة. غوند دائرية. دونتلي مسننة. لونغ طويلة. اون ايغوي او اللي فيها بحال الابر. لو غاسين بوفت اتر فين او غروس الجذور ديالها كيقدروا يكونوا رقاقين او لغلاضين. لو فروي نو سون با لي ميم والفواكه ديال هاد النباتات ما عندهاش نفس الشيء يعني كل نبته والفاكهه ديالها. الدرس الثالث لي بارتي دون بلونت الاجزاء ديال النبته. الملخص les plantes sont formées de plusieurs parties. النبتة تتكون من أجزاء مختلفة. Les racines, الجذور, la tige, الساق, ou le tronc, أو الجذع. La tige كتكون عند النباتات الصغيرة. Ou le tronc هو الجذع كيكون عند الأشجار. Les feuilles, الأوراق, et les fleurs, والورود. Les tiges, السيقان, portent les feuilles et les fleurs. الساق بحال هذا هو اللي كيكون حامل للأوراق والورود. لاحظوا معايا هاد النبتة ها هما الجذور اللي في التحت كاع لي غاسين. ها لاتيج هاد العمود اللي في الوسط ها هو دغوات يعني مستقيم. الأوراق والورود. لي غاسين فيكس لا بلونت او سول يعني الجذور هما اللي كيشدوا النبتة في الأرض. Et lui permet de se nourrir. وهي اللي كتمكن هاد النبتة هادي من التغذية. نديرو قراءة الملخصات. Je peux trouver des plantes partout. Dans les forêts, dans les champs, dans les déserts et dans les jardins. Certaines peuvent vivre dans l'eau. Les plantes n'ont pas toutes la même forme. Les plantes sont très variées. Leurs tiges peuvent être grimpantes, rampantes ou droites. Les feuilles ont des formes variées, rondes, dentelées, longues, en aiguilles. Leurs racines peuvent être fines ou grosses. Leurs fruits ne sont pas les mêmes. Les plantes sont formées de plusieurs parties. Les racines, la tige ou le tronc. Les feuilles et les fleurs. Les racines fixent la plante au sol et lui permettent de se nourrir.